محترم سامعین، ہݨ جیڑھے شعراء حضرات ایں محفل اچ موجود ہن، جیڑھے شعراء کوں میں دعوت کلام ݙیساں، انہاں دے ہک دفعہ نام میں عرض کر ݙیواں۔ سائیں منظر تونسوی صاحب، سائیں عبدالکریم محسن صاحب، سائیں فیض علی فیض صاحب، سائیں اصغر گرمانی صاحب، سائیں ریاض عصمت صاحب، سائیں دل نور نورپوری صاحب، سائیں شاکر مہروی صاحب، سائیں مصطفیٰ خادم صاحب، سائیں عاشق بزدار صاحب، سائیں بشیر غمخوار صاحب، سائیں سرور خان کربلائی صاحب۔ تے ہݨ میں التماس کریساں تونسے دی مݨ دے ایک خوبصورت لکھاری، بظاہر نابینا مگر اندر دے روشنیاں کنے مکمل طور تے منور انسان سائیں منظر تونسوی صاحب کوں جو سٹیج تے تشریف گھن آون اور اپݨا کلام سݨاون۔ سائیں منظر تونسوی صاحب۔ السلام علیکم سامعین گرامی۔ ہک قطعہ سماعت فرماؤ۔ وقت ولدا تے ڈھلدا رہ ویندے۔ وقت ولدے تے ڈھلدے رہ ویندن۔ ݙیوے ٻجھدے تے ٻلدے رہ ویندن۔ جڳ تے زندہ مثال ہے منظر، نانگ سینے تے پلدے رہ ویندن۔ مہربانی سائیں، بڑی مہربانی، مہربانی سائیں۔ حاضر سائیں۔ بسم اللہ، بسم اللہ۔ حاضر سائیں۔ وقت ولدے تے ڈھلدے رہ ویندن، ݙیوے ٻجھدے تے ٻلدے رہ ویندن۔ جڳ تے زندہ مثال ہے منظر، نانگ سینے تے پلدے رہ ویندن۔ تہاݙے سامݨے جیویں کھڑاں اپݨی عکاسی ہے۔ کن لا کے سݨ فریاد میݙی، کن لا کے سݨ فریاد میݙی، نہ منگدا ساہ دا تھورا ہاں، دیدار توں رب محروم کیتے، نہ گونگا ہاں نہ ݙورا ہاں۔ تاں ہک ݙوہڑا سماعت فرماؤ۔ ݙنگ ݙیسی ہک ݙینہہ یاد کریں، جیکوں ݙیکھ پلیندا ہاں تے پئیں۔ ݙنگ ݙیسی ہک ݙینہہ یاد کریں، جیکوں ݙیکھ پلیندا ہاں تے پئیں۔ ول سونہاں وی سݙویشا نہ، توں دھپ تے پئیں یا چھاں تے پئیں۔ میݙی ڳالھ کوں ذہن نشین رکھیں، توڑے سمدا سکھ سیجھاں تے پئیں۔ کل منظر ݙیکھ کے پچھتاسیں، اڄ کھاندا ہکے تھاں تے پئیں۔ مہربانی۔ ایندے بعد میں التماس کریساں سائیں عبدالکریم محسن صاحب کوں، ساݙے وسیب دے انتہائی خوبصورت شاعر سائیں عبدالکریم محسن صاحب۔ سائیں عبدالکریم محسن صاحب۔ دوستو، السلام علیکم۔ ہک ݙوہڑا تہاݙی خدمت۔ عرض اے، بݨے او ساوݨ، وٹھے اے ساوݨ، جݙاں آئے ساوݨ میݙی قیامت ہئی۔ تیݙے سنگ ساوݨ، تیݙا نہ آوݨ، تیݙا ہتھ چاوݨ میݙی قیامت ہئی۔ کل غیر کوں مٹھڑی رم جھم وچ تیݙا ڳل لاوݨ میݙی قیامت ہئی۔ لڳے ٻہوں محسن ارمان تیݙا، تیݙا نہ آوݨ میݙی قیامت ہئی۔ نہ چیتر دے سنگرے پھل بھلدن، نہ موسم باغ بہار بھلے، نہ بھلدن بدلے ساوݨ دے، نہ بلبل دا چہکار بھلے، نہ مال بھلے، نہ بھاݨ بھلے، نہ پار تے نہ اروار بھلے۔ بس آپ کوں محسن بھل ڳئے ہیں، نہ غیر بھلے نہ یار بھلے۔ ہک مسدس تہاݙی خدمت عرض ہے، ہݨ سہی سچ سچ تے بین لڳے۔ ہݨ سہی سچ سچ تے بین لڳے، کوئی سچ الواݨا سوچ گھنے۔ ہݨ سہی سچ سچ تے بین لڳے، کوئی سچ الواݨا سوچ گھنے۔ حق سچ دی جنگ اچ سر لڳدے، ہر شخص سیاݨا سوچ گھنے۔ کوئی نکھڑݨ چاہے اڄ نکھڑے، جیڑھا کل کتراݨا سوچ گھنے۔ حاضر سئیں، حاضر جناب۔ ہݨ سہی سچ سچ تے بین لڳے، کوئی سچ الواݨا سوچ گھنے۔ حق سچ دی جنگ اچ سر لڳدے، ہر شخص سیاݨا سوچ گھنے۔ کوئی نکھڑݨ چاہے اڄ نکھڑے، جیڑھا کل کتراݨا سوچ گھنے۔ لہو تول برابر روٹی ہے، ہݨ کݨک دا داݨا سوچ گھنے۔ حاضر سئیں، حاضر سئیں، حاضر سئیں، حاضر سئیں۔ ہݨ سہی سچ سچ تے بین لڳے، کوئی سچ الواݨا سوچ گھنے۔ حق سچ دی جنگ اچ سر لڳدے، ہر شخص سیاݨا سوچ گھنے۔ کوئی نکھڑݨ چاہے اڄ نکھڑے، جیڑھا کل کتراݨا سوچ گھنے۔ لہو تول برابر روٹی ہے، ہݨ کݨک دا داݨا سوچ گھنے۔ جیڑھا ڄمسی وکدا رہ ویسی، ہر ٻال ایاݨا سوچ گھنے۔ جیڑھا لہو پیندے اوندے قدمیں وچ کوئی آن جھکاݨا سوچ گھنے۔ جیکوں سر دی کوئی پرواہ کائنی، سر متو کہیں ݙینہہ رکدے نئیں۔ ساݙی جابر اے مجبوری ہے، ڳل حاضر ہن سر جھکدے نئیں۔ مہربانی سئیں۔ اݙو چیتر دے، ہک مسدس سئیں۔ اݙو چیتر دے چندر دی 14 ہئی۔ اݙو چیتر دے چندر دی 14 ہئی۔ چندروکی رات دا خواب ݙٹھم۔ ہا وݙڑا ویلھا تھیوݨ تے، ڈھل ڳئی ادھرات دا خواب ݙٹھم۔ ساݙے سر توں ظلم دے بار لتھن، میں ایں حالات دا خواب ݙٹھم۔ جیڑھے جابر کوں نہیں تک پوندی، اوندی اڄ اوقات دا خواب ݙٹھم۔ میکوں ٻال ہک خان دی دھاں ݙے ڳئے، میݙی سال دی محنت نہیں ڳݨدا۔ چݨ کاغذ ویچ وٹا کھاوساں، میں خان دا نوکر نہیں کھڑدا۔ مہربانی سئیں۔ میں ٻال غریب دا ڄایا ہاں۔ میں ٻال، اݙو چیتر دے چندر دی 14 ہئی۔ چندروکی رات دا خواب ݙٹھم۔ ہا وݙڑا ویلھا تھیوݨ تے، ڈھل ڳئی ادھرات دا خواب ݙٹھم۔ ساݙے سر توں ظلم دے بار لتھن، میں ایں حالات دا خواب ݙٹھم۔ جیڑھے جابر کوں نہیں تک پوندی، ہوندی اڄ اوقات دا خواب ݙٹھم۔ میکوں ٻال ہک خان دی دھاں ݙے ڳئے، میݙی سال دی محنت نہیں ڳݨدا۔ چݨ کاغذ ویچ وٹا کھاوساں، میں خان دا نوکر نہیں کھڑدا۔ میں ٻال غریب دا ڄایا ہاں، میݙی جرات غربت کھا ڳئی اے۔ میں ٻال غریب دا ڄایا ہاں، میݙی جرات غربت کھا ڳئی اے۔ میݙے طبقے دے ہر چہرے تے اوندے ظلم دی دہشت چھا ڳئی اے۔ کوئی نینگر جرات کیا پکڑے، جیندی غیرت رات وکا ڳئی اے۔ میکوں کہیں دی دھی دا خان آکھے، ہیں ڳالھ تے غیرت آ ڳئی اے۔ بدمعاش عیاش دے سامݨے کھڑ، جے غیرت ہے الوا ݙیوے۔ جے جیوݨے جرات رکھݨی ہے، پرواہ کینھی مروا ݙیوے۔ نہ کہیں ݙینہہ جبر اچ جھک سڳدے، جیندے اندر ضمیر سماݨا ہے۔ انسان دی زندگی غیرت ہے، ہر دور اچ کڑک الاݨا ہے۔ نہ کہیں ݙینہہ جرات کر سڳدے، جیڑھا خان دے کول وکاݨا ہے۔ جیڑھا روز چماٹاں جھل کھڑدے، شک پوندے خان توں کاݨا ہے۔ نہیں تن وچ جذبہ غیرت دا، توڑے پتر ہووے پر نہیں چاہیدا۔ جیکوں کھٹھی جتنا کھوہر وی نہیں، بے غیرت نینگر نہیں چاہیدا۔ جھل چاٹاں خان دیاں چپ رہ ڳئے، جھل چاٹاں خان دیاں چپ رہ ڳئے۔ مجبور جوان الاݨا نہیں، توڑے آہیں عرش ہلایا ہے، ہے چپ رحمان الاݨا نہیں۔ جئیں ظلم دا مالھا پھیریا ہے، اوندے نال جہان الاݨا نہیں۔ بند مٹھ اچ پتھریں ٻول گدھے، بے حس انسان الاݨا نہیں۔ بند مٹھ اچ پتھریں ٻول گدھے، بے حس انسان الاݨا نہیں۔ آ مرض مسیحا جتھ وسدیں، ہک ظلم کائنات تے ٻیا تھی ڳئے۔ میݙی دھرتی ماء دے نینگریں دا کوئی واثق نانگ اے ساہ پی ڳئے۔ اساں ہک ہک ٻال دے فکر اچ ہیں، تیݙے ہک ہک ٻال دیاں ݙو کاراں۔ اساں ہک ہک ٻال دے فکر اچ ہیں، تیݙے ہک ہک ٻال دیاں ݙو کاراں۔ ساکوں 90 سال دے چوڑھے ہن، تیݙیاں 90 سال دیاں ݙو کاراں۔ تیݙی کار تے دھوڑ دا دانگ لڳے، ول اوندے نال دیاں ݙو کاراں۔ حقدار زکوٰۃ دے بکھ مر ڳئن، تیݙیاں عشر دے مال دیاں ݙو کاراں۔ مہربانی۔ حقدار زکوٰۃ دے بکھ مر ڳئن، تیݙیاں عشر دے مال دیاں ݙو کاراں۔ تیݙا کھوٹا سکہ چل جو پئے، تیں بیت المال کوں لٹ کھادے۔ تیݙے جرم تے 11 گنا ہے، پنجاب کوں تیں اݨ کھٹ کھادے۔ توں ملک دا حاکم منصف ہئیں، جو ہے قرآن دا فیصلہ کر۔ حق منگدوں پہلے روہی دا، ول تھل دامان دا فیصلہ کر۔ ساݙا ایم اے بیرۂ ہوٹل دا، ساݙے شیر جوان دا فیصلہ کر۔ میݙی قوم دا حق ناحق نہ کھا، ہے حق انسان دا فیصلہ کر۔ ساکوں سردیاں دی ادھڑنگ مارے، پوہ پالے دا کوئی اوچھݨ نئیں۔ تیݙی ذال دے کول پنجارو ہے، میݙی ذال دے سر دا بوچھݨ نئیں۔ حاضر سئیں، حاضر سئیں، مہربانی سئیں، حاضر سئیں۔ توں ملک دا حاکم منصف ہئیں، جو ہے قرآن دا فیصلہ کر۔ حق منگدوں پہلے روہی دا، ول تھل دامان دا فیصلہ کر۔ ساݙا ایم اے بیرۂ ہوٹل دا، ساݙے شیر جوان دا فیصلہ کر۔ میݙی قوم دا حق ناحق نہ کھا، ہے حق انسان دا فیصلہ کر۔ ساکوں سردیں دی ادھڑنگ مارے، پوہ پالے دا کوئی اوچھݨ نئیں۔ تیݙی ذال دے کول پنجارو ہے، میݙی ذال دے سر دا بوچھݨ نئیں۔ تیݙی لالچ زور ضمیر توں ہے، ہر نانگ دا ݙنگ وسر ویندیں۔ بے پتے پیٹ دا مالک ہئیں، توں دولت ݙیکھ مچھر ویندیں۔ ہر دیہہ دی اکھ مندریندا ہئیں، ہر دور توں شوق گزر ویندیں۔ تیݙے کول کوئی اینجھا جادو ہے، توں راتی رات سدھر ویندیں۔ ہر اوپرے ملک دے بینکیں وچ تیݙے پیسے خان زنگلدے پن۔ ساݙے ٻال نماݨے بکھ مردن، تیݙے کتے کھیر تے پلدے پن۔ مہربانی سئیں۔ اساں ٻلدے ہوئے تھل تے ٹرݨ دی ریت ٹوری ہے۔ اساں ٻلدے ہوئے تھل تے ٹرݨ دی ریت ٹوری ہے۔ اساں اپݨے بدن ساڑین پچھاویں نال جالے ہن۔ اور تیݙے نکھڑݨ دا غم ہے، پیٹ دے پٹݨے وی اونویں ہن۔ اساں روزی وی کیتی ہے، تیݙے رستے وی بھالے ہن۔ ہݨ میں التماس کریساں سائیں فیض علی فیض سائیں کوں جو سٹیج تے تشریف گھن آون اور اپݨے خوبصورت انداز وچ تہاکوں اپݨی خوبصورت شاعری سݨاون۔ سائیں فیض علی فیض صاحب۔ ودا دل دریا دے انت لبھے۔ واہ واہ واہ، واہ واہ۔ تیݙی کیا اوقات فقیرا۔ نہ شوم سخی دا در کھڑکا، لنگھ ویسی رات فقیرا۔ اڄ کون محابے ݙیہدا ہے، مر ڳئی مرجات فقیرا۔ حاتم دروازے بند کر ڳن، نہ منگ خیرات فقیرا۔ میݙا اندر نہ تک، اپݨے اندر لکا، میݙا اندر نہ تک، اپݨے اندر لکا۔ میکوں ݙر لڳدا پئے شہر داریں کنوں، میݙا اندر نہ تک، اپݨے اندر لکا۔ میکوں ݙر لڳدا پئے شہر داریں کنوں، آ اکھیں وچ ٻلھا ݙوہیں پپلاں ملا۔ چشم پوشی کروں راہ گزاریں کنوں، میݙا اندر نہ تک، اپݨے اندر لکا۔ ایݙو وحشت بھنی، اوݙو دہشت بھنی، میݙا جیوݨ جنوں دی نذر تھی ڳیا۔ بے کسی سݙ ولا میکوں نام خدا۔ حال گھن تاں سہی بے قراریں کنوں، میݙا اندر نہ تک، اپݨے اندر لکا۔ اینجھا کجرول کوں، ایں بے شول کوں، کوئی کلہیپا ݙکھا، ایندا پیرا ونڄا۔ اینکوں رولݨ کیتے، لوک ڳولݨ کیتے، جھاتیاں پا پا تکیسن دیواریں کنوں، میݙا اندر نہ تک، اپݨے اندر لکا۔ کتھ وطن رہ ڳیا، کتھ چمن رہ ڳیا، آبرو کن تے ڳئی، کن تے خوشبو ڳئی۔ ہے کیا ماجرا، کوئی پتہ ݙس ہوا۔ لوگ پچھدے کھڑے ہن بہاریں کنوں، میݙا اندر نہ تک، اپݨے اندر لکا۔ اے امیریں دا گھر نئیں فقیریں دی جا، میں قلندر منش میݙی اوقات کیا۔ میکوں محشر دی تس، ماحول اچ حبس، شوق بیزار ہے مست واریں کنوں میݙا اندر نہ تک، اپݨے اندر لکا۔ آخری شعر ہے۔ یاد آیا ولا اپݨا حسرت کدہ، کتھ کے یاداں دفن، کتھ کے پئی ہے انا۔ نہ کوئی ݙیوا ٻلے، نہ کہیں پھل سٹے۔ روح شرمسار تھئی یادگاریں کنوں، میݙا اندر نہ تک، اپݨے اندر لکا۔ میکوں ݙر لڳدا پئے شہر داریں کنوں، آ اکھیں وچ ٻلھا، ݙوہیں پپلیاں ملا۔ چشم پوشی کروں راہ گزاریں کنوں، میݙا اندر نہ تک، اپݨے اندر لکا۔ تیݙے شہر دی رونق آن بݨیا، میکوں شہر نکالیاں نہ ݙے۔ شالا راڄ تے بھاڳ دی خیر ہووی، ݙکھ درد دیاں ڈالیاں نہ ݙے۔ تیݙے پیار دا مست موالی ہاں، میکوں روز بھنوالیاں نہ ݙے۔ اݨ ڄاݨ نموز ہیں فیض علی، یکیاں سخت کٹھالیاں نہ ݙے۔ محترم سامعین، تساں فیض علی فیض صاحب کوں سݨیے، اوندے بعد ساݙے وسیب دے ٻہوں وݙے نامور شاعر، خوبصورت لکھاری، منفرد لکھاری سائیں اصغر گرماݨی صاحب، انہاں کوں میں التماس کریساں سٹیج تے تشریف گھن آون۔ سائیں اصغر گرماݨی صاحب۔ دوستو، انہاں کوں مکمل توجہ دے نال سماعت فرمیسو۔ ساݙے وسیب دے ٻہوں مٹھے، ٻہوں سوہݨے شاعر ہن۔ ہک نظم۔ تیکوں جانی میں تاں نواں روز سݨینداں قصہ۔ واہ، واہ، واہ۔ تیکوں جانی میں تاں نواں روز سݨینداں قصہ۔ آپ کوں آپ عذاب تے ݙے کے انت بݨینداں قصہ۔ قصہ یار سݨیندے ہویاں اے وی سوچاں آندین۔ سوچاں کیا، بس الٹیاں ڳالھیں آ کے ذہن اچ ٻہندین۔ یار سچینداں جیکر میں وی کوئی شہزادہ ہوندا، جنگل دے وچ رستہ بھل کے کلہا تھی ٻہہ روندا۔ خونی چیتے حملہ کر کے میکوں مار گھتیندے، یا ول نانگ وٹھوہیں آ کے میکوں ݙنگ مریندے، یا ول کالی ݙیݨ جنگل توں میݙے پاسے آندی، کڈھ کے یار کلیجہ میݙا خوش تھی تھی کے کھاندی، یا کہیں جادو نگری دے وچ بھلدا رستہ گھر دا، یا کہیں جنگل دے وچ ونڄ کے تھیندا آپ پتھر دا، یا کہیں دیہہ دی شام سبھاہیں ہوندا قید دے اندر، ہوندا کلہا میں تے میݙے چار چودھار سمندر، یا کہیں جادوگر دا جادو اینجھا زور ݙکھیندا، کہیں پاسوں کوئی پتھر آندا میکوں مار گھتیندا۔ اینجھاں ڳالھیں تھی وی سڳدن جیڑھیاں یار کرینداں۔ میݙی تاں کوئی ڳالھ نی لیکن ہک اے ڳالھ سچینداں، کیویں کوئی اے تیݙے سارے پورے ناز کریسی، جیکر میں نہ ہوواں تیکوں قصہ کون سݨیسی۔ اے ہن سئیں اصغر گرماݨی صاحب۔ ایندے بعد میں التماس کریساں تونسے توں آئے ہوئے ہک خوبصورت لکھاری، بند دے مشہور شاعر، سرائیکی دے خوبصورت شاعر، غزل دے خوبصورت شاعر سائیں ریاض عصمت صاحب کوں جو سٹیج تے تشریف گھن آون اور ساکوں اپݨا کلام سݨاون۔ سائیں ریاض عصمت صاحب۔ سامعین، مکمل توجہ چاہنداں، سائیں ریاض عصمت صاحب کیتے۔ غزل دے شعر سماعت فرماؤ۔ میݙا سنگتی تیݙے نکھڑݨ دا بس عنوان بݨدا پئے۔ میݙا سنگتی تیݙے نکھڑݨ دا بس عنوان بݨدا پئے۔ کلہیپا وت بھرے شہر اچ میݙا مہمان بݨدا پئے۔ اور میݙی دھرتی دی قسمت دی اڄاں تقسیم جاری ہے۔ توجہ چاہساں سئیں۔ میݙی دھرتی دی قسمت دی اڄاں تقسیم جاری ہے۔ سرائیکستان دے اندر بہارستان بݨدا پئے۔ میݙی دھرتی دی قسمت دی اڄاں تقسیم جاری ہے۔ سرائیکستان دے اندر بہارستان بݨدا پئے۔ اور ودھا ݙے توں ہزاراں سال محشر دے ݙیہاڑے کوں۔ ودھا ݙے توں ہزاراں سال محشر دے ݙیہاڑے کوں۔ میݙے فاقیں دا رب سوہݨا اڄاں میزان بݨدا پئے۔ ودھا ݙے توں ہزاراں سال محشر دے ݙیہاڑے کوں۔ میݙے فاقیں دا رب سوہݨا اڄاں میزان بݨدا پئے۔ اوندا دیدار کل نئیں کتنے آسیں دا امین ہوسی۔ اوندے نکھڑݨ دی عظمت ہے میݙا دیوان بݨدا پئے۔ مہربانی سئیں۔ ہک ٻئی غزل سئیں۔ میں کھڑ تھیاں بے گناہ پچھاواں نتاں میݙے نال رل ونڄے ہا۔ میں کھڑ تھیاں بے گناہ پچھاواں نتاں میݙے نال رل ونڄے ہا۔ شکر ہے مل پئیں نتاں اے پلکیں دے نال پݨیال رل ونڄے ہا۔ اے ٹھیک تھی ڳئے جو توں نشے دے نصاب ٹھپ کے سنبھل ڳیا ہئیں۔ نتاں تیݙے ایں نشے دے دھوں اچ تیݙا کوئی ٻال رل ونڄے ہا۔ اے ٹھیک تھی ڳئے جو توں نشے دے نصاب ٹھپ کے سنبھل ڳیا ہئیں۔ نتاں تیݙے ایں نشے دے دھوں اچ تیݙا کوئی ٻال رل ونڄے ہا۔ اساں روایتاں بحال رکھین، اساݙے مچھ میل ہن سلامت۔ اساں گندیں کوں سنبھال رکھے، نتاں ہر ہک لال رل ونڄے ہا۔ اور معاش مسئلے دے تھل دے اندر میں رل ڳیاں تاں قصور کینی۔ کوئی خضر میݙے نال ہوندا تاں او وی صحیح ڳال رل ونڄے ہا۔ کل منتاں ہن، کل منتاں ہن، اڄ دڑکے ہن، ہر نسبت نال نبھا کیتم۔ ݙکھ سکھ اچ سݨ کے ناں تیݙا، ان سر دے بھرݨے ٹھاہ کیتم۔ توݨے ترے ترے ݙینہہ دا فاقہ ہا، تیݙے ورق ودے جاہ جاہ کیتم۔ تیکوں دھرتی ڄایا سمجھ کرائیں، منگ ݙتم ووٹ گناہ کیتم۔ چم چم چمکئیم کار تیݙی، توݨے اپݨے سیت سیاہ کیتم۔ ہݨ پالا سخت اے، سیک آندے، ساݙے جسم ولھیٹ لباس تاں ݙے۔ ساݙے ہتھ ہن سنداں ایم اے دیاں، احساس تاں کر چپراس تاں ݙے۔ ہݨ میں التماس کریساں سائیں دلنور نورپوری صاحب کوں جو سٹیج تے تشریف گھن آون۔ سائیں دلنور نورپوری صاحب، ساݙے وسیب دے ٻہوں محترم ناں سائیں دلنور نورپوری صاحب۔ دوستو، بھراوو، السلام علیکم۔ قطعہ عرض ہے سئیں۔ اݨ تارے جو ترݨ پئے ڳن، شاہ تارے ٻݙ مرݨ پئے ڳن۔ دھاڑ خدا دی، ظلم تاں ݙیکھو، خسرے سیاست کرݨ پئے ڳن۔ واہ، واہ، واہ۔ عرض ہے سئیں، سݨویندے ہیں سئیں۔ اݨ تارے جو ترݨ پئے ڳن، شاہ تارے ٻݙ مرݨ پئے ڳن۔ دھاڑ خدا دی، ظلم تاں ݙیکھو، خسرے سیاست کرݨ پئے ڳن۔ ٻیا قطعہ سئیں جو نہ دولت دنیا دھن منگداں، نہ دولت دنیا دھن منگداں، نہ نازک گل بدن منگداں، فقط دلنور رب سئیں توں وطن کیتے امن منگداں۔ ایکوں آہدے محض دلیری نئیں، مسکین غریب کوں لٹ گھنݨا۔ کن مار کراہیں ݙاڈھے توں کمزور شریف کوں کٹ گھنݨا۔ پا ظلمی تیر کمان دے وچ بلبل دا سینہ چٹ گھنݨا۔ دلنور دلیری وݙی ہے ابلیس دی ڳچی گھٹ گھنݨا۔ ٻیا بند ہے سئیں جو رکھ دل وچ خوف خدا سئیں دا، رکھ دل وچ خوف خدا سئیں دا، کہیں بندے دا حق پیویں نہ، گھٻراویں نہ کہیں مشکل وچ، کریں ہمت بزدل تھیویں نہ، سچ منہ تے آکھیں ظالم کوں، کریں گردن اصلوں نیویں نہ، دلنور عزت دی موت مریں بے غیرت بݨ تے جیویں نہ۔ اے ہن سئیں دلنور نورپوری صاحب۔ تے ایندے بعد میں التماس کریساں ݙوہڑے دے خوبصورت اور منفرد شاعر سائیں شاکر مہروی صاحب کوں جو اسٹیج تے تشریف گھن آون۔ سائیں شاکر مہروی صاحب۔ بسم اللہ سائیں۔ اکھ آپ اچ آپ سمندر ہے۔ واہ، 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 واہ۔ اکھ آپ اچ آپ سمندر ہے، بت اپݨے آپ اچ تھل ہے۔ واہ، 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 واہ۔ اکھ آپ اچ آپ سمندر ہے، بت اپݨے آپ اچ تھل ہے۔ بت بھور اے، بھرݨی ریت ہے، بس ہک ریت دی رتی چھل ہے۔ ہک دل معصوم دی شاہی ہے، ٻیا نال وزیر عقل ہے۔ واہ، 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 واہ۔ بس پیر توں شاکر سر تاݨی، تیݙی مونجھ دا تاج محل ہے۔ واہ، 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 واہ۔ وݙی حیاتی۔ واہ، واہ، واہ۔ کہیں جھݨک ݙتی احساس تھئے، ساݙا جسم جہان دے کم آ ڳئے۔ کہیں جھݨک ݙتی احساس تھئے، ساݙا جسم جہان دے کم آ ڳئے۔ کنڈ بھا ڳئی کہیں دیں چھمکیں کوں، ٻیا دل ارمان دے کم آ ڳئے۔ بت بھر بھر بھوئیں کوں بھاڳ ݙتے، روح ول اسمان دے کم آ ڳئے۔ ہک شاکر نامی غم ہاسے، او وی کہیں غستان دے کم آ ڳئے۔ جݙاں ڈھاݨا ہا وت ہوݙ کیہاں، پھر ہوندیں تھی اݨ پھر ڈھئے پئے۔ ایں ساوݨ کئیں ݙینہہ سوبھ ݙتی، کݙی چھت ڈھئے پئی، کݙی در ڈھئے پئے۔ تھاں تھپے کیا محفوظ کروں، کل ستریں سودھا گھر ڈھئے پئے۔ رت چوڳ وٹاوݨ آئی شاکر، ساݙی چنج پک پئی، ساݙے پر ڈھئے پئے۔ اور توجہ چاہساں سئیں۔ تن آپ تے آپ سوال کیتے، روح تیݙے کول سوالی۔ تن آپ تے آپ سوال کیتے، روح تیݙے کول سوالی۔ جیویں توں داتا لکھ داتیں دا، اونویں ہے انمول سوالی۔ بس پہلے سݙ تے در کھولیں، کوئی سمجھ کے رول سوالی۔ در کھولیں شاکر میں ہوواں، توں آکھیں ٻول سوالی۔ سونہہ نال سوالیں جنم گھدے، ہݨ سݨدا ڄل پئے ٻول ملنگ۔ سونہہ نال سوالیں جنم گھدے، ہݨ سݨدا ڄل پئے ٻول ملنگ۔ تیݙے کول ہن قصے حوریں دے، میݙی ریت رواج تے اول ملنگ۔ میں آپ ملنگ، میݙی ناد ملنگ، ہتھ کنگݨ تے ڳل کشکول ملنگ۔ تیݙی میݙی شاکر کیا یاری، توں شہر دا شاہ میں رول ملنگ۔ توں یاد رکھیں سکھ سفریں وچ کوئی شے پئی کھٹ میں یاد آساں۔ توں یاد رکھیں سکھ سفریں وچ کوئی شے پئی کھٹ میں یاد آساں۔ کہیں ثابت شے کوں کہیں حیلے لڳا کہیں جاہ ٻٹ میں یاد آساں۔ یا شام کوں ولدیں پکھیاں دا ݙٹھو کہیں جاہ ٻٹ میں یاد آساں۔ تیݙے ہتھ دا شاکر شیشہ ہاں، جݙاں ویساں ترٹ میں یاد آساں۔ ہک نظم سݨاوݨا چاہندا سئیں۔ میں دوستاں دے ڈھیر سارے حکم بھئی او ٻئی شے، او ٻئی شے۔ میں ہک پراݨی نظم اپݨے روح کن سݨوینداں۔ مہربانی، مہربانی سئیں، ارشاد۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ ترٹے شیشے وانگوں بدن چور تھی ڳئے، ایہو ملے روح کوں رہاوݨ دا فائدہ۔ جیڑھا ہاں تے بار اے کہیں جا لہیجے، جتھاں کوئی نہ ہووے اتھاں ونڄ روئیجے۔ ٻاہیں گھت کے اپݨیاں کلہیپے دے ڳل اچ روئیجے، پٹیجے تے ماتم کریجے۔ سینو کڈھ کے دل کوں عذابیں تے ݙے کے، ولا روح آہدا جو اتنا کھلیجے۔ روئیجے، کھلیجے، کھلیجے، کھلیجے۔ ولا کھلدیں کھلدیں اے دل کوں اکھیجے۔ چڳل نام چاتی، کیڑھا سہرا پاتی، ݙسا ہاں کوئی یاری نبھاوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں۔ توجہ چاہساں۔ ٻیا حال اے ہے ہوا نال شر اے، ساری رات در تے مریندی جھمر اے۔ ہݨے در جو کھڑکے متاں کوئی ہووے، ساݙی آند ویند اے چکر تے چکر اے۔ ساݙے سکدے روح ہن، ساکوں تانگھ کہیں دی، ایکوں کھیݙ کیتے لدھا ساݙا در اے۔ کوئی ایکوں آکھے او کرمیں دی ماری، توں ڄمدیں مسافر، تیݙا کم سفر اے۔ ہکی جاہ تے کھڑ ڳئیں، کیڑھی ضد تے اڑ ڳئیں، ایویں کہیں کوں تھݙے ݙیواوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ انتہائی توجہ سے۔ ملے کل سڄݨ سوچے ہر ڳالھ آکھاں۔ ملے کل سڄݨ سوچے ہر ڳالھ آکھاں۔ ایویں ہوندے کوئی کہیں دا بھئیوال آکھاں۔ اتھاں میں رلی ہاں تیݙی تانگھ دے وچ، اتھاں رل ڳیا ہے تیݙا مال آکھاں۔ اے پل پل گزارین میں کیویں ݙساواں، میں کیویں گزارین سڄݨ سال آکھاں۔ لکھاں ڳالھیں اٹکین ایویں چیتا چکرے، او ٻی ڳالھ آکھاں، اے ٻی ڳالھ آکھاں۔ جݙاں تھوݙ جوڑیم میکوں یاد آ ڳئے، منیندی جو نئیں ول ݙساوݨ دا فائدہ۔ رٹھی روح دی ضد ہئی، اساں من ڳئے ہیں، نسے سوچا دل دا تے لاوݨ دا فائدہ۔ غزل دے ݙو شعر، ایݙو حکم تھئے تے میکوں طعنے آلی کار لڳے۔ بس میں ݙو شعر سݨیساں۔ ولا سانول ولی رت ہے نواں چولا سواوݨ دی، نواں چولا سواوݨ دی، چولے تے پھل ٹکاوݨ دی۔ ہݨ توجہ چاہساں سئیں۔ نکل ڳئی بھوئیں ہے پیریں توں تے سر تے آسماں ڈھہہ پئے۔ نکل ڳئی بھوئیں ہے پیریں توں تے سر تے آسماں ڈھہہ پئے۔ اڄاں تاں صرف سوچی ہئی نکا جھاں گھر بݨاوݨ دی۔ اور سݨیے سے نو کے پھل ملدے، اساں وی نو ڳئے بھڄ کے۔ سݨیے سے نو کے پھل ملدے، اساں وی نو ڳئے بھڄ کے۔ ساݙے متھڑے تے چھمب کالا، سزا ہے سر نواوݨ دی۔ سݨے سے نو کے پھل ملدے، اساں وی نو ڳئے بھڄ کے۔ ساݙے متھڑے تے چھمب کالا، سزا ہے سر نواوݨ دی۔ اساں تاں ساہ بھریاں پتلیاں، اساں تاں بس تماشا ہیں۔ اساں تاں ساہ بھریاں پتلیاں، اساں تاں ساہ بھریاں پتلیاں، اساں تاں بس تماشا ہیں۔ تیݙیں انڳلیں کوں نئیں ٹھہندی پنل عادت نچاوݨ دی۔ اساں تاں ساہ بھریاں پتلیاں، اساں تاں بس تماشا ہیں۔ تیݙیں انڳلیں کوں نئیں ٹھہندی پنل عادت نچاوݨ دی۔ اساکوں نہ سݙو یوسف، اساں بس بے ݙکھے ٹھیک ہیں۔ اساکوں نہ سݙو یوسف، اساں بس بے ݙکھے ٹھیک ہیں۔ ساݙے سر دا نہ مل لاوو، اساں شئے نئیں وکاوݨ دی۔ اور اڄاں تاں نیر ول ݙیکھیں، اڄاں تاں نین نئیں مستے۔ اڄاں تاں نیر ول ݙیکھیں، اڄاں تاں نین نئیں مستے۔ اڄاں تاں ٻہوں پریں پئی اے سڄݨ سغراند ساوݨ دی۔ اڄاں تاں نیر ول ݙیکھیں، اڄاں تاں نین نئیں مستے۔ اڄاں تاں ٻہوں پریں پئی اے سڄݨ سغراند ساوݨ دی۔ تساں جو سچ کوں کوڑ آکھے، اساں ہر کوڑ من چھوڑے۔ تساں جو سچ کوں کوڑ آکھے، اساں ہر کوڑ من چھوڑے۔ ولا شاکر کہیں لوڑ اے تلی تے جو ڄماوݨ دی۔ اڄاں تاں ٻہوں پریں پئی اے سڄݨ سغراند ساوݨ دی۔ اے ہن سائیں اے ہن سائیں شاکر مہروی صاحب۔ تے ایندے بعد میں التماس کریساں قیدی تخت لاہور دے خالق، ساݙے وسیب دے ٻہوں وݙے معتبر ناں سائیں عاشق بزدار ہوریں دی خدمت وچ جو سٹیج تے تشریف گھن آون اور اپݨا کلام سݨاون۔ سائیں عاشق بزدار صاحب۔ دوستو، ہک نظم ہے تہاݙی نذر۔ تیݙے ہوندے تیݙی بھوئیں دے بھاڳ وکاݨے توں نہ جاڳیوں۔ تیݙے ہوندے تیݙی بھوئیں دے بھاڳ وکاݨے توں نہ جاڳیوں۔ لوݨ سوا تھیاں وسدیاں جھوکاں، جاہ ٹکاݨے توں نہ جاڳیوں۔ نیزیں چڑھ ڳے تیݙے ساݙے ٻال ایاݨے توں نہ جاڳیوں۔ تیݙے ڄائیں دے قیدی تھئیں دے، تئیں ݙو تر تر ݙیہدے رہ ڳئے، نین نماݨے توں نہ جاڳیوں۔ اساں ہیں دھرتی دے مالک، بݨدے رہ ڳئے کمی کسبی کیہل کٹاݨے توں نہ جاڳیوں۔ جیکر جاڳیوں منہ نہ ٻولیو، لب نہ چولیو، تیݙی چپ دی سمجھ نہ آئی۔ کئیں ظالم وس بے پرواہی دی گھول پلائی۔ ایویں جانی جیکر رہسیں توں نندرایا، ݙیکھیں تیݙی دھرتی ماء تے اوڑک شام غریباں ڈھکسی۔ جھوکیں تے نہ لمسن کانگے، ٻیلے کاہیں بھاݨ اڄڑسن۔ گھنڈیاں کݨک تے منجھیں ڈھکسن۔ مݨ دریا تے چھیڑو ٻہہ کے ونجھلیں دے وچ ویݨ ولیسن۔ جاڳ مکاݨا نہ جھل جانی، جاڳ مکاݨا نہ جھل جانی، وقت ای سرت سنبھال، دھرتی دی کر ڳالھ۔ اونویں تیکوں سنجھ سبھاہیں، بکھ ݙکھ دا وسواس۔ اونویں تیݙے ڳل دی پھاہی، رودھے آس نراس۔ اونویں جیوݨ جوکھ ہے تیݙا، لیکھے رنج نمراس، چھوڑ ادھرایاں، رکھ ہاں جانی، پئوں لیکے دے پار۔ جے مل پئیں میل مقدروں تھئے، جے مل پئیں میل مقدروں تھئے، ہݨ ڳئے ہیں رل الوؤں ڄلدے۔ اور چپ چاپ کٹھے ہیں فجریں دے، ڳئی رات ہے ڈھل الوؤں ڄلدے۔ میکوں میݨھے ݙے میݙی غربت دے، توں دعائیں جھل الوؤں ڄلدے۔ متاں نکھڑ کے اشتر نکھڑ ونڄوں، نہ ٹکروں ول الوؤں ڄلدے۔ ہݨ میں التماس کریساں سائیں منظور خان صاحب دریشک کوں، سٹیج تے اوسن، تہاݙے نال تھوڑا جیہا گفتگو کریسن۔ سائیں منظور خان دریشک صاحب۔ تو وہ اعلان چا کرو، بس آخر میں غلطی کیتی ہے کیا؟ سرکار، میں صرف ہک اعلان کرݨا ہے، میں ہک گزارش کرݨی ہے تہاݙی خدمت وچ۔ اے ٹی وی، اے میڈیا جیڑھا ہے، ایہو ڈش انٹرنیشنل، انہاں میکوں اے اعزاز بخشے، انہاں عزت ݙتی ہے جو میں اعلان کراں۔ او اعلان اے ہے جو اے اپݨے سیٹلائٹ دے اتے سرائیکی زبان کوں 2 گھنٹے ہفتے دے وچ ݙیندے رہسن۔ تساں متاں سمجھو بھئی اے 2 گھنٹے تاں تھوڑی ڳالھ ہے، 70,000 میل دا فاصلہ ہے اس سیٹلائٹ کوں، اور 2 گھنٹے دے اتے کم از کم 1.5 لکھ، 2 لکھ روپیہ منٹ دے حساب نال لڳدے۔ میں سمجھدا انہاں لوکیں دی کمال مہربانی ہے، اور اے پورا سال ایویں چلسی۔ ساݙا اے جیڑھا پروگرام ہے، ایندے علاوہ ہوسی۔ باقی سرائیکی ثقافت کوں جیڑھا او فلمائی ودن، اونکوں 2 گھنٹے ݙیندے رہسن۔ اے پروگرام ساݙا سارا ݙکھیسن۔ اے مشاعرہ، اے ساݙے فنکار، اے جیڑھے ٻیٹھن، اے تمام ݙکھلیسن۔ اساں انہاں لوکیں دا شکریہ ادا کریندوں، انہاں دی کمال مہربانی ہے جو اے جیڑھا خرچہ کریندے پن اور ساݙی زبان دے اتے اور ساݙی ثقافت کوں ݙکھیندے رہ ویسن۔ مہربانی سر۔ محترم سامعین، تونسے توں آئے ہوئے بند دے خوبصورت شاعر، ہک نفیس مزاج شاعر، غزل دے نامور شاعر، التماس کریساں سائیں مصطفیٰ خادم کوں جو سٹیج تے تشریف گھن آون، اپݨا کلام سݨاون۔ سائیں مصطفیٰ خادم، تالیاں نال استقبال کریسو، مصطفیٰ خادم۔ محترم سامعین، میں ہک نظم عرض کرنا۔ بسم اللہ، بسم اللہ۔ اور او ہݨ تک جیڑھے موضوع تے کہیں نہیں الایا۔ بسم اللہ، بسم اللہ۔ شعراء کولوں خصوصی توجہ چاہساں کہ معصوم عنایت کر مولا۔ نظم دا عنوان ہے احتساب۔ میں کائنات دے محتسب اعلیٰ کوں درخواست ݙتی ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ معصوم عنایت کر مولا، سائیں ساݙی کار نہ پٹ ساݙو۔ معصوم عنایت کر مولا، سائیں ساݙی کار نہ پٹ ساݙو۔ اساں زندہ زیر زمین ہیسے، اسمان دے بار نہ پٹ ساݙو۔ اور مینہ نال نناواں فصلیں دو کئی وار تیݙے اسمان پچائے۔ واہ، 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 واہ۔ جیڑھے علامتی شاعری سݨݨ دے عادی ہن۔ بسم اللہ، بسم اللہ۔ مینہ نال نناواں فصلیں دو کئی وار تیݙے اسمان پچائے۔ ساݙیاں فصلاں ساݙیاں نسلاں ہن، ایں نسلیں کوں نقصان پچائے۔ واہ، واہ، واہ۔ مینہ نال نناواں فصلیں دو واہ، واہ۔ کئی وار تیݙے اسمان پچائے۔ واہ، واہ، واہ۔ ساݙیاں فصلاں ساݙیاں نسلاں ہن، ایں نسلیں کوں نقصان پچائے۔ جئیں ککھ بھن ݙوڑا نہ کیتا، مخلوق اونکوں ایوان پچائے۔ مہربانی سر، مہربانی سر۔ جئیں ککھ بھن ݙوڑا نہ کیتا، مخلوق اونکوں ایوان پچائے۔ ایوان دی ضد زندان پٹھے، زندان ولا گستان پچائے۔ ایوان دی ضد زندان پٹھے، زندان ولا گستان پچائے۔ اور تیݙو آہدے اولے تھولے نئیں، اساں چولے چا ارمان پچائے۔ تیݙو آہدے اولے تھولے نئیں، اساں چولے چا ارمان پچائے۔ تیݙی ذات کنوں پوشیدہ نئیں، ہر ویݨ علی الاعلان پچائے۔ ساݙے ویݨ وکھوہے ودھ ویسن، مینہ موسلا دھار نہ پٹ ساݙو۔ اساں زندہ زیر زمین ہسے، اسمان دے بار نہ پٹ ساݙو۔ ایں موسلا دھار دا استعمال ہک ٻئے رنگ وچ ݙیکھسو کہ خود ڄاݨی ڄاݨ ہیویں مولا، تیں موسلا دھار کے کیا پاتے؟ مہربانی سائیں، مہربانی سائیں، بڑی مہربانی سائیں، مہربانی سائیں۔ خود ڄاݨی ڄاݨ ہیویں مولا، مہربانی سائیں، تیں موسلا دھار کے کیا پاتے؟ ایکوں جتھ جتھ کوئی فرعون ملے، ایں ہر ہک نال رکھین کھاتے۔ نت اپݨے سکھ دے ساہ کیتے، ایں ہر ساہدار کوں ݙکھ لاتے۔ ݙو مونہے نانگ سݨیندے ہن، اے نانگ ہے، نانگ وی کئی واتے۔ ݙو مونہے نانگ سݨیندے ہن، اے نانگ ہے، نانگ وی کئی واتے۔ تیں سائیں معصوم عطا کیتن، ایں دین دا مجرم سائیں ڄاتے۔ او جیکوں تیں دھتکار کے رد کیتے، ایں اوں مردود کوں چم چاتے۔ تیں رب رحمان دے بندے ہیں، شیطان دا یار نہ پٹ ساݙو۔ تیں رب رحمان دے بندے ہیں، شیطان دا یار نہ پٹ ساݙو۔ اساں زندہ زیر زمین ہسے، اسمان دے بار نہ پٹ ساݙو۔ اور توجہ چاہساں کہ ذی روح کوں روزی توں ݙیندیں، شیطان دے ناں تے نہیں ملدا۔ ذی روح کوں روزی توں ݙیندیں، شیطان دے ناں تے نہیں ملدا۔ انسان انا لیلام کرے، ان آن دے ناں تے نہیں ملدا۔ مہربانی سائیں۔ ذی روح کوں روزی توں ݙیندیں، شیطان دے ناں تے نہیں ملدا۔ انسان انا لیلام کرے، ان آن دے ناں تے نہیں ملدا۔ رڄ نچدے نین دے ناویں ہے، رڄ نان دے ناں تے نہیں ملدا۔ رڄ نچدے نین دے ناویں ہے، رڄ نان دے ناں تے نہیں ملدا۔ کوئی داروں دل دے دردیں دا لقمان دے ناں تے نہیں ملدا۔ تسکین دا حسنہ قرض حسیں جانان دے ناں تے نہیں ملدا۔ تسکین دا حسنہ قرض حسیں جانان دے ناں تے نہیں ملدا۔ دھنوان دے ناں تے نہیں ملدا، پردھان دے ناں تے نہیں ملدا۔ دھنوان دے ناں تے نہیں ملدا، پردھان دے ناں تے نہیں ملدا۔ طبقاتی جنگ دی مار اچ ہیں، کوئی اتلی مار نہ پٹ ساݙو۔ طبقاتی جنگ دی مار اچ ہیں، کوئی اتلی مار نہ پٹ ساݙو۔ اساں زندہ زیر زمین ہسے، اسمان دے بار نہ پٹ ساݙو۔ ہݨ پوری توجہ چاہساں کہ ست پشتی غربت غٹ کیتے، جذبات مہانگ دی زد وچ ہن۔ ست پشتی غربت غٹ کیتے، جذبات مہانگ دی زد وچ ہن۔ ایمان ملی دھڑ ملاں دی بے وقتی بانگ دی زد وچ ہن۔ ست پشتی غربت غٹ کیتے، جذبات مہانگ دی زد وچ ہن۔ ایمان ملی دھڑ ملاں دی بے وقتی بانگ دی زد وچ ہن۔ علی اکبر دے حبدار جو ہیں، ساݙے سینے سانگ دی زد وچ ہن۔ علی اکبر دے حبدار جو ہیں، ساݙے سینے سانگ دی زد وچ ہن۔ اوئے تھنڄ پیندے ٻال وی قرضے دے، ݙو مونہے نانگ دی زد وچ ہن۔ مہربانی سائیں۔ علی اکبر دے حبدار جو ہیں، ساݙے سینے سانگ دی زد وچ ہن۔ تھنڄ پیندے ٻال وی قرضے دے، ݙو مونہے نانگ دی زد وچ ہن۔ او جیرھے رحم اچ ہن، بے رحمی دی اݨ چتی ݙانگ دی زد وچ ہن۔ جیرھے رحم اچ ہن، بے رحمی دی اݨ چتی ݙانگ دی زد وچ ہن۔ اوݙوں روس امریکہ ہاڳدے ہن، ایݙوں چنگ چونگ چانگ دی زد وچ ہن۔ مہربانی سئیں۔ تھنڄ پیندے ٻال وی قرضے دے، ݙو مونہے نانگ دی زد وچ ہن۔ جیرھے رحم اچ ہن بے رحمی دی، اݨ چتی ݙانگ دی زد وچ ہن۔ اوݙوں روس امریکہ ہاڳدے ہن، ایݙوں چنگ چنگ چانگ دی زد وچ ہن۔ مقروض یہود نصاریٰ دا کوئی من مردار نہ پٹ ساݙو۔ اساں زندہ زیر زمین ہسے، اسمان دے بار نہ پٹ ساݙو۔ آخری بند تے توجہ چاہساں، خصوصاً قافیے تے، کہ اساں خادم ککھ ہیں ڳلیاں دے، نت رلدے رلدے منڈھ تے ہیں۔ اساں خادم ککھ ہیں ڳلیاں دے، نت رلدے رلدے منڈھ تے ہیں۔ کݙی کہیں دی ٹھوکر ٹھاکدی ہے، کݙی کہیں دے سر دی پنڈ تے ہیں۔ کݙی کہیں دی ٹھوکر ٹھاکدی ہے، کݙی کہیں دے سر دی پنڈ تے ہیں۔ اساں ہر جھک اچ دے عادی ہیں، کݙی پیر تلے کݙی جھنڈ تے ہیں۔ اساں ہر جھک اچ دے عادی ہیں، کݙی پیر تلے کݙی جھنڈ تے ہیں۔ توڑے ککھ ہیں، لکھ ہیں، نہیں آہدے ناراض، نصیب دی ونڈ تے ہیں۔ توڑے ککھ ہیں، لکھ ہیں، نہیں آہدے ناراض، نصیب دی ونڈ تے ہیں۔ کھنڈ کھیر مزاج دے مالک ہیں، کݙی کھیر تے ہیں، کݙی کھنڈ تے ہیں۔ مہربانی سئیں۔ توڑے ککھ ہیں، لکھ ہیں، نہیں آہدے ناراض، نصیب دی ونڈ تے ہیں۔ کھنڈ کھیر مزاج دے مالک ہیں، کݙی کھیر تے ہیں، کݙی کھنڈ تے ہیں۔ ککھ ہیٹھ پہاڑ ہے لوک آہدن، اساں لوک پہاڑ دی کنڈ تے ہیں۔ مہربانی سئیں، مہربانی سئیں، بڑی مہربانی، بڑی مہربانی۔ کھنڈ کھیر مزاج دے مالک ہیں، کݙی کھیر تے ہیں، کݙی کھنڈ تے ہیں۔ ککھ ہیٹھ پہاڑ ہے لوک آہدن، اساں لوک پہاڑ دی کنڈ تے ہیں۔ اساں ڈھیر پہاڑ لتاڑے ہن، بس ہݨ کوئی کوہسار نہ پٹ ساݙو۔ اساں زندہ زیر زمین ہسے، اسمان دے بار نہ پٹ ساݙو۔ معصوم عنایت کر مولا، معصوم عنایت کر مولا۔ مہربانی سئیں۔ بہت خوب۔ اساں پندے ہیں پر ہک دا در۔ اساں پندے ہیں پر ہک دا در، ہر در درسال نہیں پندے۔ اساں پنݨے پیت پجاری ہیں، کوئی دولت مال نہیں پندے۔ اساں پندوں وصل وصال دی شب، کوئی ہیرے لال نہیں پندے۔ چم پیر جݙاں مزدور گھنوں، ول کئی کئی سال نہیں پندے۔ ہݨ میں التماس کریساں، جیڑھی ہستی کوں میرا دل آہدے میں اوندی تعریف کراں، میں اوندے کیتے کجھ لفظ آکھاں جو میرا فرض بݨدے، لیکن میں سمجھداں جو میرے لفظیں دی کوئی وقعت نہیں۔ میں کجھ الاوݨ دی بجائے اوں محترم شخصیت کوں سݙ گھناں، اوں وزبر انسان کوں، اوں وزبر شاعر کوں، جیڑھا ساݙی وسیب تے ہک ٻہوں وݙا ناں ہے، ٻہوں وݙا محترم شاعر، ٻہوں وݙا نامور شاعر، سائیں بشیر غمخوار صاحب، سائیں بشیر غمخوار صاحب، سائیں بشیر غمخوار صاحب۔ سگریٹ نہ پیو، سگریٹ کوئی نہ پیو۔ محترم سامعین، اڄ گھٹ پڑھساں ڄݨوں۔ محترم سامعین، بڑی ذرہ نوازی ہے کہ میں اپݨے خلوص دا ہک ایویں تہاکوں اشارہ ݙینا۔ جیڑھے ویلے تیاری کر کے 2 وڄے روڈ تے آیاں، اوندے بعد دی نظم پڑھدا پیاں۔ اور اے بند وی نواں 2 وڄے دے بعد دا۔ توجہ چاہساں۔ اڄ آ ڳئیں، اڄ آ ڳئیں، آپ شکار مکا، جیکوں لارے لائی، اوکوں لڑ لائی ونڄ۔ اڄ آ ڳئیں، آپ شکار مکا، جیکوں لارے لائی، اوکوں لڑ لائی ونڄ۔ یا چیت وساخ دے جھڑ وانگوں کر فصلاں دھیڑ یا دھڑ لائی وت۔ اڄ آ ڳئیں آپ شکار مکا، جیکوں لارے لائی اوکوں لڑ لائی ونڄ۔ یا چیت وساخ دے جھڑ وانگوں کر فصلاں دھیڑ یا دھڑ لائی ونڄ۔ توجہ چاہساں، جیرھے گجدن سچ اے وسدے نہیں، نیویں وسدا ونڄ کڑ کڑ لائی ونڄ۔ بڑی مہربانی سائیں، بڑی مہربانی سائیں۔ یا چیت وساخ دے جھڑ وانگوں کر فصلاں دھیڑ یا دھڑ لائی ونڄ۔ جیرھے گجدن سچ اے وسدے نہیں، توڑے وسدا نہیں کڑ کڑ لائی ونڄ۔ یا چائی ونڄ تریہہ غمخوار میݙی، یا سی سجھوا تھڑ تھڑ لائی ونڄ۔ نظم تے توجہ چاہساں، قیامت ہے یا کوئی خزاں خود سنڄاݨو۔ پوری توجہ چاہساں۔ قیامت ہے یا کوئی خزاں خود سنڄاݨو، بہر کیف ناں من گھڑت کائنا ہووے۔ بہت اچھے۔ قیامت ہے یا کوئی خزاں خود سنڄاݨو، بہر کیف ناں من گھڑت کائنا ہووے۔ بہاریں دی رت اچ ایویں پئن غنچے جیویں کہیں دے چہرے تے رت کائنا ہووے۔ بہاریں دی رت اچ ایویں پئن غنچے جیویں کہیں دے چہرے تے رت کائنا ہووے۔ نہ تھئے شک شگوفے، منظور خان، نہ تھئے شک شگوفے تاں پھل کتھوں آسن۔ فجر نال آکھیا ہے جھولے صبا دے، اڄݨ تائیں تاں مالی کٹھالی دے وچ اے، خیالی پلاہ پئن پکدے موادے۔ اڄݨ تائیں تاں مالی کٹھالی دے وچ اے، خیالی پلاہ پئن پکدے موادے۔ او سکے دی صورت ݙکھائے سیک جھل کے۔ او سکے دی صورت ݙکھائے سیک جھل کے۔ بھنواؤ دید گلشن دو بندے خدا دے، جے بلبل کوں خوشبو کنوں خار آوے۔ جے بلبل کوں خوشبو کنوں خار آوے، تاں کیا ہن سچاہے بھنور دے ارادے۔ جے شاخیں کوں گزرن گراں آشیانے۔ جے شاخیں کوں گزرن گراں آشیانے، بھلا اے زمانہ وی ݙیکھݨ دے ݙا دے۔ سیاسی تفرقے دے تلے تے ٻہہ کے ملاحظہ محلے مخالف ہوا دے۔ سیاسی تفرقے دے تلے تے ٻہہ کے ملاحظہ محلے مخالف ہوا دے۔ توجہ چاہساں، جتھاں یار یاریں دے مخلص نہ ہوون، رعایا کوں راجے تے پت کائنا ہووے۔ بڑی مہربانی سائیں۔ جے بلبل کوں خوشبو کنوں خار آوے، تاں کیا ہن سچاہے بھنور دے ارادے۔ جے شاخیں کوں گزرن گراں آشیانے، بھلا اے زمانہ وی جیوݨ دے ݙا دے۔ سیاسی تفرقے دے تݙے تے ٻہہ کے محلے ملاحظہ مخالف ہوا دے۔ جتھاں یار یاریں دے مخلص نہ ہوون، رعایا کوں راجے تے پت کائنا ہووے۔ قیامت ہے یا کوئی خزاں خود سنڄاݨو، بہر کیف ناں من گھڑت کائنا ہووے۔ محبت دے میزان وچ ملک میݙا مودت دی معراج گاہ نال رہ ڳئے۔ محبت دے میزان وچ ملک میݙا مودت دی معراج گاہ نال رہ ڳئے۔ کلھا عرش تاݨی ایندا عزم پہتے، جو فعلیں دا جبریل راہ نال رہ ڳئے۔ کلھا عرش تاݨی ایندا عزم پہتے، جو فعلیں دا جبریل راہ نال رہ ڳئے۔ جݙݨ دا ہلائے حرص جھوکیں تے لوکیں۔ جݙݨ دا ہلائے حرص جھوکیں تے لوکیں، ثوابیں دی سدھ نئیں، گناہ نال رہ ڳئے۔ اوندا جسم ہݨ شرک دا شوق رکھدے، جیندا اسم لف لا الہ نال رہ ڳئے۔ اوندا جسم ہݨ شرک دا شوق رکھدے، جیندا اسم لف لا الہ نال رہ ڳئے۔ نہ موجیں دی مستک تے کعبہ مقیم اے، نہ مندر سمندر دی تہہ نال رہ ڳئے۔ نہ موجیں دی مستک تے کعبہ مقیم اے، نہ مندر سمندر دی تہہ نال رہ ڳئے۔ خدا دے حوالے قصد قافلے دا، اوں لٹݨے جیرھا خیر خواہ نال رہ ڳئے۔ دعا ݙیکھ کے اوں مکان اچ نہ سنبھرو، جیندے طاق ہوون تاں چھت کائے نہ ہووے۔ دعا ݙیکھ کے اوں مکان اچ نہ سنبھرو، جیندے طاق ہوون تے چھت کائے نہ ہووے۔ بہر کیف، نہ من گھڑت کائے نہ ہووے۔ نہ ریت اچ سیالے دا مینہ بݨ کے رسداں، نہ واڄیں تے وسداں، نہ ونگ جیتݨی ہے۔ نہ ریت اچ سیالے دا مینہ بݨ کے رسداں، نہ واڄیں تے وسداں، نہ جنگ جیتݨی ہے۔ میں ساوݨ دی بے شول برسات وانگوں آبادیں دی ابدی امنگ جیتݨی ہے۔ کٹھے کر کے ارض و سما دے قلابے سرائیکی دی وحدت نسنگ جیتݨی ہے۔ کٹھے کر کے ارض و سما دے قلابے سرائیکی دی وحدت نسنگ جیتݨی ہے۔ میں اعلان کیتا ہا عالم شہود اچ، وجود اچ وفا دی ترنگ جیتݨی ہے۔ اڄڑ ڳئے انا الحق الاوݨ دے عزم اچ، میݙا عشق ٹنگ تے نہ ٹنگ جیتݨی ہے۔ بدل ڳئن دستور منصور کیا ہا، او سولی تے مر ڳئے، میں جنگ جیتݨی ہے۔ بڑی مہربانی سائیں، بڑی مہربانی۔ میں اعلان کیتا ہا عالم شہود اچ، وجود اچ وفائیں دی ترنگ جیتݨی ہے۔ اڄڑ ڳئے انا الحق الاوݨ دے عزم اچ، میݙا عشق ٹنگ تے نہ ٹنگ جیتݨی ہے۔ بدل ڳئن دستور منصور کیا ہا، او سولی تے مر ڳئے، میں جنگ جیتݨی ہے۔ میں آہدا کھڑاں آ میݙے نال رل آ، نہ آکھݨ دا اعتراض وت کائنا ہووے، قیامت ہے یا کوئی خزاں خود سنڄاݨو۔ بہر کیف نہ من گھڑت کائنا ہووے۔ آخری بند پڑھدا پیاں، ولا آیا ہے غمخوار حالات ورقہ، اڳوں ہر صفحے دی عبارت ایہا ہے۔ ولا آیا ہے حالات غمخوار ورقہ، اڳوں ہر صفحے دی عبارت ایہا ہے۔ صحیفہ ہے اخبار نئیں نت نکلسی، ٻجھے جون ٻجھدے ٻجھارت ایہا ہے۔ جے ہکلو حقیر ہے تاں ݙو ایکوں چاہندن، محبت ایہا ہے، حقارت ایہا ہے۔ بدلدا ہے مفہوم لہجے دی لہہ تے، شرافت ایہا ہے، شرارت ایہا ہے۔ میں دھرتی دے حق دا حقیقی وکیل ہاں، ایہا نوکری ہے، تجارت ایہا ہے۔ سرائیکی ادیبیں دے پیریں دی خاک ہاں، میکوں صرف آندی مہارت ایہا ہے۔ سرائیکی ادیبیں دے پیریں دی خاک ہاں، میکوں صرف آندی مہارت ایہا ہے۔ میݙی ڳالھ سمجھݨ تے او وقت لیسی، جیندی سوچ دی سلطنت کائنا ہووے۔ قیامت ہے یا کوئی خزاں خود سنڄاݨو، بہر کیف نہ من گھڑت کائنا ہووے۔